نشو نما مرے، دافتا تربیت مرے، دافتا زندگی کہ ارے سکون اٹ، امن اٹ، چین اٹ گدرینگے۔ نئے نن اسکول تعلیم نا نیمہ غا ننا توجہ مسنے، نئے صحت نا نیمہ غا ننا توجہ مسنے۔ نوشکی نا سول اسپتال ہمو اسٹ انگا اسپتال ءِ کہ اوٹی شاید داسکان کہ ارے ڈسپرین نا یا پیناڈال نا گولی اس ہم ننا مخلوق ءِ رسینگپک۔ روزگار نا دا حال مسنے کہ ایلو ڈسٹرکٹ آتیٹی مخلوق ایلو نمائندہ غاک ہزار آتا پوسٹ آتے دریر، لیکن ننا ڈسٹرکٹ نا تہٹی اخہ پوسٹ بسر، اوفتا باراٹ ہندا مشہور ءِ کہ او سودا بسنو، کم یا بھاز۔ بقول مخلوق نا کہ دا سودا مسنو، بھاز انگا بندغ آک ننے غا بسنو کہ صاحب نن پیسہ تسن نلکنن تا۔ بے شک داڑے ہرا پارٹی نا نمائندگی مسنے، ہرا پارٹی اقتدار ٹی بسنے۔ کنا پاننگ نا مقصد دادے نمے آن کہ خدارا اگر تین کہ نم فکر اس کنپیرے کہ یا نن تین کہ فکر اس کنپن کہ بھئی ننا عمر داسہ گدرینگا، لیکن تینا دا ورنا تا خاطرہ، تینا دا چنا تا خاطرہ اسہ فکر اس کنین کہ تینا قسمت ءِ انسان تینٹ بدل کیک۔ پین کس کس ئنا قسمت ءِ بدل کپک۔ اللہ پاک تینا کلام اٹی فرمائفک، عالم آک ہم تولوک مرو داڑے کہ ای ہمو وخت اسکا کس ئنا قسمت ءِ بدل کپرہ، تا وخت اسکا او تینا قسمت ءِ تینٹ بدل کننگ نا کوشش کتنے۔ ننے نمے تینا قسمت ءِ بدل کننگ نا کوشش کروئی۔ ننا نما قسمت اٹی غربت لکھوک اف۔ ننا نما قسمت اٹی بے دیری لکھوک اف۔ ننا نما قسمت it the لکھوک اف کہ ننا چنا زالبول آک ڈبو تیٹی دیر ڈوہر۔ ننا قسمت it the لکھوک اف کہ نن نت شپاد چرینگن۔ ننا قسمت it the لکھوک اف کہ ننا پچ آک ارنگوک مریر، ڈی ڈی مریر اور نن کہ ارے سہب آن شام اسکا تینا چنا تا ارغ کہ محتاج مرین۔ نن ہمو سرزمین نا خواجہ آک ان، ہمو سرزمین نا زی آ نن پیدا مسن کہ ہرا سرزمین نا کیرغ خیسن پیہن آن پر ءِ۔ لیکن بدقسمتی ہن کہ ارے، فارسی نا شعر سے، ندا آمد نمی دانی کہ این قوم، دلی دارند کہ محبوبی ندارند۔ اللہ پاک دا قوم ءِ است ہم تسنے، کرامات ہم تسنے تا، لیکن بدقسمتی ہن دا قوم ءِ کہ ارے او لیڈرشپ رسینگتنے، او نمائندگی رسینگتنے تا کہ ہرا نمائندگی نا حق ءِ او ادا کیر۔ ننے داخہ در دا کہ ارے کمتر سمجھنگ ٹی ءُ کہ 5 سال اسکا نن تون دعا سلام کننگ ءِ کس اس گوارہ کپک۔ اگر ای غلط پاوہ تو نم کنے پاو۔ 5 سال اسکا سیدھا انگا مون تون سیدھا انگا دو اٹ ننے خوش آمد کننگ انت کپسہ، لیکن دا وخت ءِ کہ اگر ننا ضرورت بریک تو 4 دے کہ ننے خواجہ خواجہ کیرہ، اوڑان پد کہ ارے ہمو تارمہ انگا نن ننکہ، ہمو تارمہ انگا جمع کو ننکہ کہ نن نئے تینا حق اس حاصل کننگ کینہ، نئے تینا مسئلہ سے نا حل کے، مسائل سے نا حل کے اوفتا دیننگ کینہ۔ 5 سال آن پد اینو کہ ارے خواجہ کنا نا 5 سال نا ڈکوک انگا پیسہ تے کہ او ہم کرپشن نا ذریعہ اٹ۔ ای دا بار بار پاو کہ دا پیسہ غاک نما حق ءُ، ہر کس ءِ کہ دا رسینگرہ، ای نمے بحیثیت وزیر پاننگ ٹی it کہ دا نما حق ءِ۔ دا کس تینا ذات آن تننگ it if تا۔ ذات آن تروک انگا ہمو بندغ کہ نن کل اسہ علاقہ نا بندغ ان، نم دا کنے یا ہندا نمائندہ تے 5 سال آن، 10 سال آن، 20 سال آن، 30 سال آن تیار ءِ تا کہ درو نا دے کرے کنا مالی صورتحال انت اسکہ۔ نمائندہ مننگ آن مست کنا مالی صورتحال نما کل ئنا مون آ انتئے نن اسہ علاقہ نا ان۔ اینو اگر ای ارب پتی اٹ، کروڑ پتی اٹ، ای 20 20 ہزار، 50 50 ہزار، لکھ لکھ روپی، 5 5 لکھ روپی بشخوہ تو نمے دا حق حاصل ءِ۔ نی سوچ کہ کنا خواجہ نئے نا ذریعہ معاش اس ارے، ننا سورس آف انکم ارے، نی دا پیسہ تے ہراکہ ایسونس؟ اینو نی کروڑ آتا گاڑی تیٹی ہراکہ چرینگسا؟ دا گڑاتے ہمو بندغ کیک کہ اونا ذریعہ معاش بندغ آتا مون ءِ پاش ءِ کہ او مین آن سے، او بھاز بھلو ٹھیکیدار اسے، صنعت کار اسے، بھاز بھلو زمین۔